وڏيرو هو هڪڙو، ٿورو ننڊ به ڦٽايان توهان. مذاق ٿوري ڪجي، ٿوري ڪجي. المزاح في الڪلام ڪالملح في الطعام عربيء ۾ آهي، مذاق ٿورڙي گفتگو ۾ ٿورڙي مذاق لوڻ وانگر آهي جو ماني چهري ٿي پوندي. پر لوڻ جو ٻڪ وجهي ڇڏيائون ته. پوء اها ماني کائڻ جي قابل ئي نه. هاڻي مولوي ائين ٿيا لوڻ جو ٻڪ ٿا وجهن. بابا لوڻ هجي، ٿورڙو هجي، ڀلي هجي، پر سڄو جو سڄو تون لوڻ ڪري وجهندين ته ڪم سڄو چوندا ته هي قرآن ته ناهي. هي ته مسخري آ. وڏيرو هڪڙو قصو لکيو اٿن. نوڪر رکيائين. ابا توجه آهي ٿورو ڳالهه سمجهڻ جهڙي ٿوي. نوڪر رکيائين پر نوڪر به هيس قانوني. چيائين سائين توهان وڏيرا الائي ڪهڙا ڪهڙا ڪم وٺندا آهيو، ڪهڙيون بيگرون وٺندا آهيو. مان سائين کي چوان ايڏو ڪم ڪري نه سگهندس، مان کي نمبر وائيز ڪم لکي ڏي، مان اهي تنهنجا پورا ڪري ڏيندس. چي ها با، اچ توکي نو پهريون نمبر اوطاق کي ٻوهاري ڏيندين، ٻيو نمبر دلا ڀريندين، ٽيون نمبر تون مهمان کي ماني کڻي ڏيندين، چوٿون نمبر منهنجو باڊي گارڊ ٿي هيڏي هوڏي منهنجي پويون گڏ هلندين. ابا ائين پنج ڇهه نمبر اٺ نمبر لکي ڏنائينس. هڪڙي ڏينهن وڏيري کي خيرات ڪرڻي هئي. گهوڙي تي چڙهيو، هي ڪنهن ٻي گهوڙيء تي، نوڪر پويون، وڏيرو اڳيون. وڃي شهر مون سامان ورتائين. خيرات جا ٽماٽا ورتائين، بصر ورتائين، لوڻ ورتائين، مرچون ورتائين، مصالحا ورتائين، مختلف شيون وٺي ڳنڍ ٻڌي پنهنجي اڳيون رکيائين متان پويون نوڪر ڪا خيانت نه ڪري وجهي. نوڪر پويان اچي پيو، ڳنڍ نه ڄاڻ، وڏيرو پنهنجي خيالن ۾ گم، ڳنڍ ٿورڙي ڍلي ٿي ويس. پوء بصر رڙدا وڃنس پيا. پوء تو نوڪر ڏسي پيو، حضرت کي چوي نه پيو. ٽماٽا هليا ويا. ادا هي لوڻ جون ٿيلهيون ويون، هي گيهه جون ٿيلهيون ڪرنديون ٿيون وڃن. هي سڄو سامان ڪري ويو. جڏهن گهر ۾ اچي هن کولي ڳنڍ چاڙهي، هي يار ڪاڏي ويا سودا؟ اڙي تون نه ڏٺا ڪمينا؟ سائين مان ڏٺا پر هتي نمبرن ۾ لکيل آهن. هڪڙن دين کي نمبرن ۾ بند ڪري ڇڏيو. پوء نمبر آهي ته ڪنداسين نه ته مسئلو ئي پري آهي. بابا ڪجهه عقل به ته هلاء جاٿي جهڙو موقعو اچي اتي تنهنجو معاملو ڪم از ڪم هوشياريء جو ته هجي. چي نه سائين توهان مان کي ڪم لکي ڏنا ان ۾ ڏسو لکيل هجي ته ابا گهوڙي کان جيڪا شيء ڪري کڻندو اچ ته مان کڻندو اچان. مان ڏسان برابر پيو پر مانجي ڊوٽي نه هئي اها. چي ڀيڻا ڪو وڏو احمق آن هيڏي آ ته مان توکي لکي ڏيان. ته گهوڙي کان جيڪا شيء ڪري کڻندو ايندين. چيسين هاڻي وڌائي ٿي ته مان کڻندس. ابا وري ٻئي ڪنهن مهيني ۾ وري ڪنهن ٻئي وڏيري سان ملڻ ويو. هي وڏيرو هي پوئتون باڊي گارڊ ٿي گهوڙي تي هليو. جڏهن وڏيرا پاڻ ڀاڪر پائي ٽيبل تي ويٺا. ته هن به هيڏي ڳنڍ کڻي لڏ جي اڳهون اچي رکي. چي اڙي ڪمينا هي ڪيڏي وڏي بي ادبي ڀيڻا گستاخان خبيث هي ڇا کڻي آيو آن؟ چيائين سرڪار پنو ڏسو. هن ۾ لکيل آ ته گهوڙي کان جيڪا شيء ڪري کڻندو اچ. هاڻي وري اها ڪري پئي ته مان اها کڻي آيو آن وري توهان به هيڏي به ناراض هوڏي به ناراض مان وڃان ڪاڏي؟ اهو بي ڍنگي ماڻهوء جو ڪم آهي.